سانوڻ جي موسم ۾ ايندڙ پرين جون يادون، برسات جي موسم ايندڙ پرين جون يادون من مقام تي اهڙو ته طوفان اچي لاهين ٿيون، جنهن ۾ اکين جا بند ٽٽي پون ٿا. لڙڪن جو سيلاب ايترو ته وڌي ويندو آهي جو پرين جا ڏنل رومال به آلا ٿي پون ٿا. جهڙالي موسم ۾ هن سان گڏ ڪيل سفر ياد اچي ويندو آهي. هن کي بادل تمام گهڻو پسند هيا. مان مذاقن مذاق ۾ چوندو هيس ته بادل مون کان به وڌيڪ پيارا آهن. هوء چوندي هئي، چريا، تون ته منهنجي سر جو سائين آهين، توکان وڌيڪ پيارو ڪوئي به نٿو ٿي سگهي. هڪ بادل هجن، ٻيو تنهنجو ساٿ، زندگي جنت جيان لڳندي آهي. پوء خبر ناهي ته برسات جي موسم ختم ٿي وئي يا وري هن کي ڪوئي مون کان به وڌيڪ پيارو ملي ويو، جنهن جي ڪري هن منهنجي محبت وساري ڇڏي. پيار کان انڪار ٿي پيو، دل ڀرجي وئي، ڳالهيون وسري ويون. هوء ٿڪجي پئي، رستا بدلجي ويا، سوچون بدلجي ويون، پسند به بدلجي وئي.